ڇڙو ٽڪ ٽڪ بابا، ڇڙو ٽڪ ٽڪ. ڪم ڪري جان ڇڏائي بابا. سڄو ڏينهن دمون ڏيون ٿا، هوڏهون هي در آ، هي آ، سي در هن. ڌوڙ پئي ٿي. اس ڏسين ٿو، نه چانهه نه پاڻي آ. هي پاڻي هاڻي ٿڌو ڪولر پاڻي جو موڪليو ٿڌو پاڻي آ. چانهه موڪلي مان اڃا. ڪنهن چانهه موڪلي صاحب، سڄو ڏينهن اڪيلو مون سان ٽي در هيا، هاڻي مان ڇا ڪيان؟ هي اتساهه سج بي بي ڪال آئي آ هڪڙو وڊيو ڪال ڪئي اٿئي. هلو. جي السلام عليڪم. سلام کيرا ڇا حال آ؟ بس يار تون حجت ۾ سمجهي آ ڪو به اهڙو دوست ڪونهي يقين ڪري منا ڪنهن ۾ ڪا اميد ڪونهي مان توکي تون مونکي نظر آيو آ مهرباني ڪري يار منهنجو ننڍڙو بيمار آ اسپتال جي در تي بيٺو آ مهرباني ڪري منهنجي 2000 اڪائونٽ ۾ موڪل ڪنهن ۾ به منهنجي اميد ناهي ڪنهن ۾ به منهنجي حجت ناهي تون منهنجو يار آ دوست آ مان توڏي فون ڪئي آ مهرباني ڪري نه نه ڪجانء. نه نه حڪم آ تنهنجو نه ڀاء هاڻي ٻارڙي کان مٿي پئسا ناهن اڪائونٽ نمبر موڪل بس هاڻي ئي پئسا موڪليائيندومانء. موڪلي ڇڏيان اڪائونٽ نمبر واٽس ايپ تي. هاڻي ئي موڪليائيندومانء. مولا آباد ڪندي وڏي مهرباني. گلابي مجبور هوندو يار کيرو. هو با فون ڪري ٿو. ننڍڙي کان مٿي ڪا به شيء ناهي. هو ڊيلي انهي جا پئسا آهن. نه نه 2000 موڪلي. هاڻي ننڍڙي تون مٿي ته 2000 نه آهن. ها وا ٿي ويس بس ٿي ويس پئسا به ٿي ويس. ها هاڻي تون ڪم جلدي ڪر جان جلدي ديون ٿا. همت ڪندو هل همت ڪندو. چانهه پاڻي موڪل جانء. چار چڪر ته پيتي ٿي ني ڀاڳا. چانهه موڪليو سڄو ڏينهن مان ڪم ڪيان ٿو اڪيلو مون سان. جھڙو ڳالهائڻ ڪيڏو ٿي ڪم اٿي ايڏو جيڏو ڳالهائين تيڏو ڪم ڪرين. ڇا ڪيان ٿي هن اڪيلو مون سان نه پاڻي. مان ڇوري کي چوان ٿو هن کي بس موٽايو. ٻيو ته موٽائي موٽائي روزي الله ڏيندو. تڪ خدا جو قسم آ بس ٻيو ڪم نه ڪيان ٿي چنبو ٽڙ ڪڍان. پوء ڇا ڪيون چانهه موڪل جانء. ڇڙو چانهه. آ آ آ آيو ميسيج نه آيو آيو ها اهڙي ايڊي سلام ٿي سائين 2000 موڪليائين سائين يار آهي دا ڳالهه سڌي آ. جي دوستو السلام عليڪم مان توهان جو ماسات کيرو دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته ٻن ڏينهن کان وٺي منهنجو واٽس ايپ نمبر جيڪو ڪنهن هيڪر هيڪ ڪري ڇڏيو آهي خراب ٿي ويو آهي منهنجو واٽس ايپ نمبر منهنجي پرستارن ڏي منهنجي دوستن ڏي اهو فون ڪري چئي ٿو مون ڏي پئسا موڪليو ڪنهن کان 2000 گهرائي ٿو ڪنهن کان 3000 مهرباني ڪري ان ڏي ڪوئي به پئسا نه موڪلي اهو مان پاڻ نه آهيان اهو ڪو ٺڳ آهي ٻه نمبر آهي جيڪو منهنجو نالو کڻي ڪري جيڪو آهي سو پئسا وٺي ٿو مهرباني ڪري ان ڏي پئسا نه موڪليو اهو مان نه آهيان نه آهيان نه آهيان. هاڻي ايڏي ويڊيو ڏسندو وات پٽجي ويندس ڀيندو ته ايندو ڪوتي آگي ساکتو ايندو ويهانس ٿو مان به ممڻ نانگي چپ ڪري. اڳلا در به ڪسا موڪليائين ها هي در ڀلو آ ان کان وي آء پي آ بس هي به لڳو پيو آ ڪم ۾ جلدي فيس بڪ ڏسان مان به چيڪ ڪيان. مان توهان جو ماسات گيرو ٻٽن ڏينهن کان وٺي منهنجو واٽس ايپ جيڪو آ اهو هيڪ ٿي ويو آ ڪنهن هيڪر منهنجو واٽس ايپ خراب ڪري ڇڏيو آ ۽ ڪافي منهنجي پرستارن دوستن ڏي فونا ڪري ٿو ڪو 2000 موڪليس ٿو ڪو 3000 اهو مان نه آهيان بابا اهو ڪو غلط ماڻهو آ مهرباني ڪري هن ڏي پئسا ٻئسا نه موڪليو. ها هي چئي ڇا ٿو هاڻي 2000 موڪليا مان ڪري اهو موڪارو وا وڃانس. وعليڪم السلام ايڏي ڇا حال آ؟ خير خير ڀاء. وي. ٻڌ اهو 2000 موڪليا مين پڳئي نه. 2000؟ ها اهو موڪليا مين واٽس اپ تي جو ڪال ڪئي وري 2000 چي. اڙي بابا اهو يار الائي ڪير آ يقين ڪري منهنجي هر دوست ڏي هر پرستار ڏي فون ڪري ٿو مان کيرو ڳالهايان ٿو مون سان مجبوري آ مونکي 2000 رپيا موڪليو. منهنجو واٽس ايپ الائي ڪنهن هيڪ ڪيو آهي خبر ئي نٿي پئي ڪافي دوستن فونا ڪيون چي تنهنجي اڪائونٽ ۾ اسان 1000 موڪليو آهي 3000 موڪليا آهن مان چيو بابا اهو الائي ڪير ٺڳ آهي مون ڏي نه هن ڏي پئسا نه موڪليو مان وا هن تي فيس بڪ تي ويڊيو به رکيو آهي. اهو ته مان ڏٺم ويڊيو تڏهن آيم پر توکي به فون آئي ڇا؟ ها بابا 1000 موڪارو ڪري وڃ مان جو. يار اهو الائي ڪير لوسي آهي يقين ڪري بس منهنجو واٽس ايپ نمبر هيڪ ڪري ڇڏيو اٿئي هڪ هڪ جي فونا ٿو ڪري ڪو ڪو 2000 گهرائي ٿو ڪو ڪو ٽرين جو مسئلو حل ڪيئن ڪيون. اهو سائين لوسي ناهي. اهو ئي اسان جو لوسن جو سردار آ. يقين ڪري ته من ماکي منهنجو ته موڪارو ڪري ڇڏيو اٿئي، دوستن کي منهن ڏيکارڻ جهڙو ناهي رهيو. تنهنجو ڇا موڪارو ٿيو آ، موڪارو ته اسان جو ٿيو، پئسا اسان جا ويا، هاڻي مزور اتي ڪم ڪرن ٿا انهن کي ڇا ڏيان. پوء تون به ائين ڇو موڪليس؟ هاڻي سڪين ڪري صفا تنهنجو آواز. روئي پيو رڙيون ڪري پيو، ٻاهر مري ٻاهر مري ٿو، منهنجو ننڍڙو مري ٿو، منهنجو پٽ مري ٿو. نه نه الله خير ڪندو، منهنجو پٽ ته اوڪي آ. اهو چئي پيو نه سائين. اهو هيڪ ٿي ويو آ نه توهان به ان ڏي ڇو ٿا موڪليو. اسان کي ڪهڙي خبر، اسان کي اها خبر هجي ها ته موڪليون ها، هاڻي ته ڪري ويو موڪارو، هاڻي ڪيئن ڪيون. بس يار اهو ڇا مسئلو ڪيو خبر ئي نٿي پئي، اسان دوستن جي اڳيان شڪي ٿيا آهيون. هڪڙو ٻيو به ويڊيو ٺاهي هتي مانجي سامهون مان سان گڏ ويهي ٺاهي جو مان کي ٻڙڪي رهي آ متان ٻئي کي به ڏي. اهو ته مان هي هي ڏس فيس بڪ تي ڀريو پيو ٿي مان ٺاهي رکيو آ. هاڻي ڇا آهي هاڻي. السلام عليڪم دوستو مان هڪ دفعو ٻيهر مجبوري کان ويڊيو ٺاهيان ٿو منهنجو واٽس ايپ نمبر جيڪو آهي هيڪ ٿي ويو آهي ڪو جيڪو آهي سو خراب ڪري ويو منهنجو واٽس ايپ نمبر. انهي نمبر تي پئسا نه موڪليو هن اي ڊي به پئسا موڪليا آهن 2000 موڪلڻ. موڪارو سائين 2000 رپيا پورا. اهو مهرباني ڪري ٺڳ آ ٻه نمبر آ منهنجو نمبر ناهي ان ڏي پئسا نه موڪليو. بس ٻيو ڇا ڪيون. بس هاڻي ڇا ڪيون هاڻي معنيٰ ڪو حقيقت ڪو فون ڪري نه بس انهي ڏي به نه موڪليون نه معنيٰ هاڻي ڇا ڪيون. يار اهو تي هلون فرنچائز تي هلون ڪو ٺاراهي ڏي ڇا ڪيان مان. بس وڃي پنهنجو پاڻ محتارو ڪر اسان جو تو گهمائي ڇڏي منهن تي. پوء تون به اسان کي 2000 موڪلي سو منٽ ۾. ماڻهو اڳ ۾ ڪندو آ ويڊيو رکندو آ بعد ۾ رکي ٿو هاڻي ٻه منٽ ۾ رکيان. بس مان به ڏسان تڙ ڪري پوء وڃان ٿو. تڙ ڪندو رهي. پوء ڏسون ٿا پوء. صبح کان وٺي 12 13 هزار گڏايا آهن واهه جو اهو بهانو هٿ اچي ويو آهي ڊگ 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 وڃون هاڻي هوٽل تي وڃي ڪو چانهه وانهه پيون وڃي شام وٺي اچان ڪو مرغي ڪو سبزي ببزي جي ٿيلهي ڀري اچان روز گهر واري چوندي آهي رڳو پٽاٽا ٿا کائون رڳو دال ٿا کائون اڄ مرغي کارايانس ٿو.